خلق النبي صلى الله عليه وسلم مع خادمه أنس بن مالك؟ يقول خلق النبي صلى الله عليه وسلم حتى مع الخدم، حتى مع العمال. نعم. He says that the mannerisms of Prophet ﷺ, even with his servants and even with those people that work under him. حتى مع الصغار. Even with the young kids. يعني أنس رضي الله عنه صغير جاء للنبي صلى الله عليه وسلم. ما يعقل أن هذا الصغير ما يصنع إيش؟ أخطأ. قال أن النبي صلى الله عليه وسلم. The Anas bin Malik رضي الله عنه, he was very young, very young child, and obviously a young child is going to make a lot of mistakes. ما قال لشيء فعل لما فعلت هذا ولا شيء تركه لما تركت هذا. And for ourselves, never even said to him, why do you do this? Why do you do this? Why do you leave this? And so on. نعم. النبي صلى الله عليه وسلم كان جميل في أدابه وفي شكله. أن عليه الصلاة والسلام حتى أن الله سبحانه وتعالى جعل خلقة النبي صلى الله عليه وسلم في أجمل خلق. The Prophet صلى الله عليه وسلم created him even in the best form in his appearance. إذا قلنا اختار له أفضل نسب. So we said that the Prophet had the best lineage. اختار له أفضل شريعة. And he had the best legislation. اختار له أفضل أمة. And the best nation. أفضل صحابة. And the best companions. أفضل زوجات. And the best wives. أفضل خلقة. And the best appearance. أفضل مكان. And the best place. أفضل مكان يهاجر فيه. And the best place to migrate to. كل شيء اختار الله سبحانه وتعالى لهذا النبي عليه الصلاة والسلام. Everything Allah سبحانه وتعالى chose for the Prophet صلى الله عليه وسلم. نعم. His character and how everyone thought they were the most beloved to him in terms of the hadith. أخلاق النبي صلى الله عليه وسلم من حيث أن كل صحابي رأى أنه أحب الناس إلى رسول الله. نعم. أخلاق النبي صلى الله عليه وسلم من حيث أن كل صحابي رأى أنه يعني أقرب الناس وأحب الناس إلى رسول الله صلى الله عليه وسلم. ما فهمت. يعني إذا النبي صلى الله عليه وسلم تكلم أحدا أيوة. فهذا صحابي فكر أنه يعني أقرب الناس. نعم هو ما فرق النبي صلى الله عليه وسلم بين الصحابي وصحابي. نعم. سواء كان عربي ولا غير عربي. نعم. So you mentioned that the Prophet صلى الله عليه وسلم in terms of when he spoke to somebody, they would think that they were the closest and most beloved to the Prophet. And the Sheikh said, yeah, that's how the Prophet was. He would mingle with the people and he didn't differentiate between any of the people. نعم. صدق النبي صلى الله عليه وسلم. نعم. The truthfulness of the Prophet صلى الله عليه وسلم. فقال هرقل. هرقل. قال لم يكن ليدع الكذب مع الناس ويكذب على الله. ما يمكن. It's not possible that the Prophet ﷺ, he wouldn't lie amongst the people, so there's no way that he would lie كيف? About Allah. يقول هذا ما يعقل. Because how this happened, it's not, you can't comprehend it. How can he lie about Allah? أي نعم. هو الصغيرة ما يأتيها. كيف يأتي الكبيرة? ما يمكن. He's not committing the minor sins. How on earth is he going to make the major sins? يعني مثلا واحد يقول أن هذا مثلا سرق. So for example, you say this person, he stole. هذا صديقه يقول لا ما هذا ما يسرق. And then his friend says, no, he doesn't steal. هل رأيته? Have you seen him? قال لا ما رأيته. He says, no, I haven't seen him. قال أنا أعرف أخلاقه هذا ما يمكن يسرق. So I know his mannerisms. There's no way he could have stolen. فهمت? فكيف هو يدع الأمور الصغيرة هنا ويصنع كبير? ما يمكن. So how the person leave off the small issues and then fall into the big issues? That's not possible. نعم. من أسماء النبي صلى الله عليه وسلم أحمد. نعم. وليأتي على وزن أفعل. نعم. معنى هو كان أكثر شكرا لله. نعم. أحمد الخلق. يعني أكثر واحد يحمد الله سبحانه وتعالى هو النبي عليه الصلاة والسلام. Yeah, so from the names of our sons, Ahmed, from the word praised by Ahmed, meaning that he was the one who praised Allah سبحانه وتعالى the most. نعم. شجاعة النبي صلى الله عليه وسلم. شجاعة النبي صلى الله عليه وسلم. The bravery of the Prophet صلى الله عليه وسلم. هو أشجع الخلق عليه الصلاة والسلام. He was the most bravest of the creation صلى الله عليه وسلم. في بدر في حنين. In the battle of Hunain. حنين. انسحب أكثر الجيش الذي مع النبي صلى الله عليه وسلم. Most of the army of the Prophet صلى الله عليه وسلم was taken out. وبقي مع النبي صلى الله عليه وسلم قرابة 100. Oh, sorry, had gone and only about 100 people were left. ماذا صنع النبي صلى الله عليه وسلم عندما قال إنه مات النبي صلى الله عليه وسلم? What did the Prophet صلى الله عليه وسلم do when they had said the Prophet صلى الله عليه وسلم? صاح النبي صلى الله عليه وسلم بأعلى صوته قال أنا النبي لا كذب أنا ابن عبد المطلب. يعني الرجل يأتي يقاتل. And the Prophet صلى الله عليه وسلم shouted at the top of his voice that I am the messenger of Allah and I don't lie and I am the son of Abdul Muttalib. نعم. طيب. نعم. نعم. سبحان الله النبي صلى الله عليه وسلم
كان العلاقة معه أهله يعني سبحان الله. كان في بيتي عليه الصلاة والسلام. نعم. The Prophet صلى الله عليه وسلم even in his own household. أفضل زوج عليه الصلاة والسلام. He is the best husband. في خدمة أهله. He would do خدمة. He would what's خدمة. يعني يساعد الأهل. Serve. نعم. He would serve his family. ليس مساعدة أهل من أجل قانون. أنتم الآن ممكن عندكم في القانون لازم يساعد الزوجة. نعم. Yeah. Now maybe in the law you have to help your wife. طيب. الآن لو تنظر في وظائف النبي صلى الله عليه وسلم. Now if you look at the roles of our Prophet played. كم وظيفة لديه؟ How many roles and responsibilities he have? أنا أقول لكم. هو يعتبر رئيس الدولة صح؟ He's in charge of the country. هو وزير الداخلية. He's the interior minister. نعم. وزير الخارجية. And the external minister as well. ها هو المعلم. He's the teacher. إمام المسجد. He's the imam of the masjid. المفتي. He's the mufti. القاضي. Judge. صح؟ Right. يتعلم الوحي من جبريل عليه السلام. He received revelation from Jibril عليه السلام. ويؤدي هذا. And he mentions this to the people. وزير الدفاع أيضا. قائد الجيش هو قائد وزير الدفاع. He's a minister of defense. كل الوظائف هذه يقوم بها على أكمل وجه صح؟ And all of these roles, Prophet Sallam did them to the best. ومع هذا في خدمة أهله. And whilst all of that, he was serving family. أحيانا يتكلم مع الصحابة يسألهم هل رأى أحد منكم رؤيا؟ And he would sometimes ask the companions of any of you see the dream. يمازحهم. And he would joke with them. كيف؟ تقول كيف هذا؟ You ask how would the person do all of this? أنت ربع وظيفة من هذه الوظائف لا تستطيع تأتي بها. والله ما تستطيع. And as we don't even have a quarter of what the person had to do, but we probably were not able to do. قام بهذه الوظائف كلها أكمل قيام. And the Prophet completed all of these roles at the best and the highest level. إذن الله سبحانه وتعالى بارك لهذا النبي صلى الله عليه وسلم. بركة من الله. بارك الله سبحانه وتعالى النبي صلى الله عليه وسلم في وقتي في حياتي في عملي في قوتي. نعم. And Allah سبحانه وتعالى bless and the blessings from Allah. And He blessed the Prophet صلى الله عليه وسلم in his time and in his actions and in all of his roles. لا تجد مثله أبدا. You won't find anyone like the Prophet صلى الله عليه وسلم. أي نعم. عليه الصلاة والسلام. هاشا. His name. حتى يتذكر هذا قول انت اخشى الناس لله سبحانه وتعالى لان بعض الناس ظن ان النبي صلى الله عليه وسلم عندما يقوم وينام ويصوم ويفطر خلاص ويتزوج النساء ظن ان هذا فيه نقص في العباد قال لا أخشى الناس وأتقى الناس هو النبي صلى الله عليه وسلم إحنا ليس لنا إلا أن نسير على طريقة النبي صلى الله عليه وسلم. So this is regarding the fear of Allah سبحانه وتعالى. The Prophet صلى الله عليه وسلم had simple thought that the Prophet صلى الله عليه وسلم because he didn't fast every single day or he married and so on that might be a deficiency in his fear of Allah سبحانه وتعالى. But no, the Prophet صلى الله عليه وسلم mentioned that he is the most fearful of Allah سبحانه وتعالى. So us to be from those who are the most fearful, we have to follow the path of the Prophet صلى الله عليه وسلم. نعم. كيف ابتلي؟ ها؟ كيف ابتلي في حياتي وصبر عليه؟ نعم. هذا يقول الآن أي إنسان يبتلى في هذه الدنيا ينظر إلى ما كان عليه النبي صلى الله عليه وسلم. صحيح. Any person who's been trialed in this world, then he should look at the Prophet صلى الله عليه وسلم. ولد يتيما. مات أبوه قبل أن يولد. He was born as an orphan. His father passed away. يعني أي واحد عندنا يتيم، ها نقول إيش؟ لا تحزن. النبي صلى الله عليه وسلم ولد يتيما. So if anybody is an orphan, we tell them, don't be upset. The Prophet صلى الله عليه وسلم was born as an orphan. مات أبوه قبل أن يولد. His father passed away before he was born. ماتت الأم بعد الولادة. And his mother passed away after he was born. ومات الجد كان في كفالة جد يعني جده هو اللي كان يكفل وينفق عليه ويراعي. And then once his grandfather was looking after him, the grandfather also passed away. ثم كان في كفالة عمي ومات العم. And then his uncle had looked after him, and he also passed away. ماتت الزوجة الحنون خديجة رضي الله عنها. And his wife, who used to look after خديجة رضي الله عنها, she passed away. كل أولاد النبي صلى الله عليه وسلم ماتوا في حياتي عليه الصلاة والسلام. All of the children of the Prophet صلى الله عليه وسلم passed away during his lifetime. إلا فاطمة رضي الله عنها ماتت بعد موت النبي صلى الله عليه وسلم بقرابة تقريبا ستة أشهر.
except for Fatima رضي عنها, and she passed away approximately 6 months after the death of the Prophet.